ہاش بنن منز ڈرام ہس منز بنن نوش یز مرد کرن زنان آواز نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو تمن مردن پٹھ لانت یم مرد زنان مڑن ہند روح اختیار کے اور تمن خاتونن پٹھ لانت یم مردن ہند کیا کرن اختیار روشت کر مسلمان بوئس کس مسلمان مسلمان کوڑی رٹن تم سندس ویڈیوز پہ پتہ لاگن مس کھیل کر مسلمان بوئس رٹن لاگن مس کھیل کر کس مسلمان وہاں پر ایسن اصل دل کے پھپھولے چل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی ہے گھر کے چراغ سے ولاگر کہتا ہے ونے تو ولاگ چک بناو نہیں مز کر آخ ویڈیو تیوت دبک لیکن سب کمیٹ بکسن مز آز کے پر فاجر نماز مزاق گژھ کرن حدس مز غور شوری مزاق گژھ نہ کرن اتھ کٹ جوان نس تاثر گومت میڈیا پہ کرن مزاق بے فضول مزاق کر اگر ژے یمنی ات مزاق چھک نہ کرن مطلب کشیر ہند مسلمان چھ پریشان باس مز جوکہ تیوت ونان یم سیم اسن آسن تھوڑا سا خوشی ملن ات چھ اجر ات کٹ ژے کس چیز چھ یتھ پہ تیار کرن ژٕ چھک من سہ موش بنن پانے سہ چھ مزا مرد چھ یہ چھ فراق یزار نل یہ گو مزا یہ گئی آب زدی ہش بنن منز ڈراماہس منز بنن موش یہ مرد کڑن زنان آواز نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو تمن مردن پٹھ لانت یم مرد زنان مڑن ہند روح اختیار کر اور تمن خاتونن پٹھ لانت یم مردن ہند کیا کرن اختیار فرمک من تشبہ بقوم فهو منهم سو قوم و تم نشی یہ ہند سٹائلس پٹھ پوک دنیا ہس مزاق چھن کا حرج مگر غور شوری مکر کی لنتس مز اس کرن اوت پٹھ مکر سوری وقت پنن وقت زائے بناون آسن دوس راتس آملیٹ بناون تو کھاڑن ویڈیو جوان ہتس چاہ آئیک عبادت کرن باتھ روم آسن تو بناون ویڈیو لکھ آسن تا چھ ویوز آسن تا چھ ملینن مز آسن آمت میرے تن فکر یت کہ قومس کیا گو اسی آئے امی خاطر یوں موت مرو جوانن یاد ہے ہے وچ کس تصرف چاو کپر شیطانن کوتا حملہ کور اسہ کم جوانی چھو ضائع کرن سوشل میڈیا اس پہ اور تمے روشت کرن مسلمان بوئس کس مسلمان مسلمان کوڑی رٹن تم سندس ویڈیوز پہ پتہ لاگن مس کھیل کر مسلمان بوئس رٹن لاگن مس کھیل کر کس مسلمان وہاں پر آسن آسن گار دپن آسن وچ سا دل کے پھپھولے چل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی ہے گھر کے چراغ سے اس گھر سے مائی محبت آسن تیلی ہے کھانا کان سے اس مقابل کرے اس تو روشت کرن ام سے محبت بڑھن کے نفرت تے ولی ہاں کان جوان چکو مت فیمس کشیر مز ٹارگٹ کرن نبو کہیں کہ یہ تو سری اتنا ہی مل وتی بکیز ہم کون سن ناو تمس فالو کر جوان ملینن مز یپ بیس تر ملینن مز ٹھون ام ہندس امس سرگروز بنت روشت ویڈیو ہم سن فالوور کس مخالف گئی بڑے نا نفرت پان ون گئی مسلمان تتر بتر وچو حرب کم کر شیطان گار اصل کت دن دس لگ گھن بازر سہ ان گھر خطر چیز لکھ آ گھر وچن سہ آ گھر خطر چیز یپ بناون ویڈیو تم کماون پوسہ یہ آسان دربہ در یمس آسان یپ موج دپان گوبرہ کھو یمو چھ مالس ماج چھن آس وقت دون جوان تربیت مچھ یم چھ اور یون ژویا گھر کوڑک موبائل لاگن گندن اوتروس کم تان جوک لکھ نیٹس اخ جوان اس آور موبائل ہے لاگن گندن ون چھ ژوٹ تلن تو وزناون ماج چھ لکھ لکھ والن نشے تگن چائے بناو نشے تگن کی نشتس دھوت ترومت نشتس کھنڈ ترومت یہ چائے بناو دربہ در چھ گمت ماج دپس گوبرہ موبائل تھو پتہ چھ تریش گلاسس مز ژوٹ وزناون کتھ من
تربیت گئی غلط تربیت گئی غلط جوانو کنٹرول گژھو اور میڈیا ایم چلاون مذاق کریو حدس مز مذاق چھ کورمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو منز اسناون تو اے بڑموج آکائی بڑموج آکائی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بگسا جنتس نبی صاحب فرموس بڑ نہ گژھنی جنتس ایسے ودن ودن گئی عائشہ صدیقہ رضی اللہ عنہ عائشہ نبی صاحب صلی اللہ علیہ وسلم امی می یت کٹ ون می گیتن عمل زای می کیا فائدہ دلی ون ونن درا کارو نماز پڑھنی کیج تمی دا بوجی گسن جانتا سی عائشہ صدیقہ فرموس ول اس پر صلی نبی صاحب نبی اکرم صلی اللہ علیہ وسلم کر ارجا رسول حتا جس بوجماش کے کر دی بوجر وادن نبی صاحب می کیا کرو امز چھت ون بوجما بوجی گسن جانتا سی نبی صاحب فرموس بوز عائشہ می ونس بوجی گسن جانتا سی یہ کت گئی بوڑھ آس جنتس امس کر روبت جوان کیا کرس پتہ گئی جوان بنت کت نون سا اپس یوت مزاق کر تک دین ناو ہوں زاؤ سوشل میڈیا پہ دین ناو ہے جوان مز ون ون بنا چھک ولاگ کر کی تھی ون ولاگ چھ بنا مز کر اخ ویڈیو تیت دبک لکھ سا کمنٹ بکسن مز آز کم پہ فجر نماز چھنا مسلمان چھ لکھ ترا حاضری چگر فین چھ چگر جوان لچ مان کم سے کم لچ جوان کرن نا کمٹ ہے بہ نا سا بناو پگہ پہ ویڈیو بہ روش ہو اس نو فجر نماز پہ کر کام دینچ جوانی شہر روپن دت وقت دتنی